السلام عليڪم دوستو دوستو اڄ توهان کي استاد جلال چانڊيي جي واتان انور قمبراڻي جو هڪڙو واقعو ٻڌائينداسين جيڪو هن جي ڪلا جي صورت ۾ آ گائڪي جي صورت ۾ آ ۽ شاعري جيڪا آهي انور قمبراڻي جي پنهنجي آ دوستو استاد جلال چانڊيي جي واتان ٻڌي ڪري اهو واقعو توهان بيحد مسرور ٿيندا ۽ خوش ٿيندا. ۽ جن دوستن منهنجي چينل کي سبسڪرائب ناهي ڪيو سي سبسڪرائب ڪري وٺن مهربانيون اچو ته ڏسون. هي جيڪو شهر آ سو انور قمبراڻي آ. ڪاڇي جو شهر آ. حيرو خان کان پريان ڦل قمبراڻي جو ڳوٺ سڏبو آ. اتهون جو شهر آ. عاشق ڏسي پنهنجي محبوب کي ڇا ٿو چوي. عاشق ويچارو عشق عشق جو ماريل انهي کي نه رات ننڊ نه ڏينهن ننڊ. جيڏي مهل ان کي دنيا جا ماڻهو ڏسن ته اٿيو ويٺو آ. هن کان پڇڻ لڳا يار تون رات ڏينهن رڳو اٿيو ويٺو آهين. چئي ٿو مون کي عشق ئي اٿاريو آ عشق منهنجي ننڊ ڦٽائي آ. جن کي عشق جي خبر نه هئي اهي ماڻهو چون پيا عشق ڇا هوندو آ. عشق ڇا هوندو آ، عشق ڪٿي رهندو آ؟ هو انهن کي ٻڌائي پيو، عشق رهندو آ اکين ۾، کائيندو آ ماس، پيئندو آ رت. اهو جيڪو ماس کائي پيو، پوء مون کي ننڊ ڪيئن ڪرڻ ڏي؟ واھ چانڊيا واھ. ڪوئي مرد مرد مر وڃي. غلام حسين ڪليري هي خبر ٻڌ عاشق ڇا ٿو چئي. ڪوئي مرد مرد مر وڃي. الا تون پڇڻ به نه آوين باقي ڪت ڪڻ يار سڏاوين. منهن موڙ اڪيلا ڇوڙ پڇي توڙ تائين نه نڀاوين باقي ڪت ڪڻ يار سڏاوين. نه ڪانڌي ٿيوين قمبراڻي دا نه ڪلها آڻ ڏيواوين باقي ڪت ڪڻ يار سڏاوين. قمبراڻي بيمار پئي جيڪو ياد ڪندا يار پئي. قمبراڻي بيمار پئي جيڪو ياد ڪندا يار پئي. قمبراڻي بيمار پئي روندا زارو زار پئي جيڪو ياد ڪريندا يار پئي. ڪون بچسان درد تيڏي وچ رو رو دم ڏيسان ڪون بچسان درد تيڏي وچ رو رو دم ڏيسان آپ سڻسين. غلام دل ڪليري اڳ ۾ مون هتي ڪلام چيو هو انور قمبراڻي جو ته ڪون بچ سان درد تيڏي وچ رو رو مر ويسان. قمبراڻي جي محبوب جڏهن اهو ڪلام ٻڌو ته چئي منهنجو عاشق مري ويندو مان اتي ڇو نه وڃان. جڏهن هن جو محبوب اچي پهتو عاشق جو ٻاهرئون بت ساڳيو ئي هوندو آ، اندر کاڄي ويندو آ. هن جو محبوب مٿان اچي ۽ چيس پيو، تو چيو آ مين ڪون بچسان، تون ته ٺيڪ آهين. پر عاشق ڏسي پنهنجي محبوب کي چئي پيو، تون منهنجي دل ڏس ته منهنجي دل ۾ ڇا آهي؟ ڇا پيو چئيس؟ ڳاڙهي کن دا بسم زمانه آ ڪچ قمبراڻي تي ڪا نه موت جهڪڙڪدي ٽٽ نه پوي تا هجان پڇڙڪدي دل تي هٿ رک دل تي هٿ رک دل تي هٿ رک يار دل پئي ڌڙڪدي ٽٽ نه پوي سا هجان پڇڙڪدي دل تي هٿ رک يار دل ڌڙڪدي ٽٽ نه پوي سا هجان پڇڙڪدي دل تي هٿ رک يار دل پئي ڌڙڪدي دل تي هٿ رک يار دل پئي ڌڙڪدي ٽٽ نه پوي سا هجان پڇڙڪدي. جدائي ڪڏي دا سانول سنهڙا وي سداڳ قبر وچ چادي. دوستو آخر ۾ شاعر جو وراڻو هو ته. جدائي تيڏي دا سانول سنڙا ويسا داغ قبر وچ چاتي. هن جو محبوب چئي ٿو تنهنجي منهنجي ياري ٽٽڻ جي نه هئي پر ڪنهن نڀاڳي ماڻهو نظر هنئي آ تڏهن ته ٽٽي آ. آخري مصرع ۾ درويش چئي ٿو. ايڏي شهر وچون قمبراڻي دا ڪون ٿيا ڪو ڪانڌي. ايڏي شهر چون قمبراڻي دا ڪون ٿيا ڪو ڪانڌي. ايڏي شهر چون قمبراڻي دا ڪون ٿيا ڪو ڪانڌي. اي رات دا ننڊ نہیں آندي. اي رات دا ننڊ نہیں آندي. جدائي جگر پئي کاندي. جدائي جگر پئي کاندي. هاء رات دا ننڊ نہیں آندي. هاء رات دا ننڊ نہیں آندي.